ادا هي گهڻي جو آ؟ 200 ايڏو مهانگو. اچو ٿي ڇا وٺندو ڀيڻ؟ ساڙهي اچو ٿي. ادا والا اٿو؟ جي والا آهن. اڇا پونيون پڪل؟ هر شيء آهي، پالر پوني پڪل به آهي. اڇا اهو پارلر واري ميندي آهي؟ جي پارلر واري ميندي به آهي. اڇا ٺيڪ آهي مانکي ڏيکاريو. ڇا پارلر واري ميندي ڏيکاريانو؟ ها. جي ڏيکاريانو ٿو. اچي ٿي، هي وٺو توهان پارلر واري ميندي. هن کان وڏي ناهي ڇا؟ هن کان وڏي ناهي، ختم ٿي وئي آهي. اڇا. ٻي ڪائي شيء ڪڍي اچيس وڃ. ٻيو ڪجهه باجي ڇا کپي باجي؟ اڇا اهو سيٽ ته ڏيکاريو. ها. اڇا پرفيوم به ڏيکاريو. ها باجي. پرفيوم ڪهڙي هجي باجي؟ بوس هجي ڪهڙي ها اها هوسٽ صحيح آ. هڪڙو منٽ باجي. بس صحيح آ ٺيڪ آ. ٺيڪ آ. اڇا ڳالهه ٻڌو او آئي لائنر آهي؟ ها آئي لائنر آهي. ڪاٿي ها، اهو به ڏيو. اچي آئي لائنر ڏيوس بابا. هي آئي لائنر بابا چيڪ ڪري جا. نه خير آ رکو هتي. اوڪي. اڇا هي نين پالش ته ڏيکاريو. بابا هي نين پالش ڪهڙو ڪلر هجي؟ ٻه ٽي ڪلر ڏيکاريو، ريڊ ۾ ڏيکاريو. ۽ ريڊ ۾ ڏيکاريان، هي به ڏيکار ڏيکار آپ هي. بابا هي برائون پنڪ. اچا مان ريڊ ۾ ٿي چوان. بابا ريڊ ۾ ڏي. ادي ريڊ ۾ ختم ٿي ويو آهي، هڪ ڪلر پيو اٿو ڀيڻ. هلو ٺيڪ آهي اهو به صحيح آهي. اچا هڪڙي لپسٽڪ به ڏيو. ها لپسٽڪ ڏي بابا. لپسٽڪ کڻي ڏي بابا هي وٺ. کڻ بابا. هي لپسٽڪ ڏيو بابا. ها بابا هي لپسٽڪ. ٺيڪ آ. اڇا هاڻي ڳالهه ٻڌو ۽ هڪڙو هي باڊي اسپري به ڏيو هڪڙو روم اسپري به ڏيو. باڊي اسپري به ڏيون روم اسپري به ڏيون ڪهڙو ڏيان باجي؟ بس ٺيڪ آ هي صحيح آ. اڇا هڪڙو منٽ ڳالهه ٻڌو ادا هيڏي تان اچو. جي. ٻاهر منهنجو ننڍڙو بيٺو اٿو ان کي چئو ته رڪشي واري کي بيهاري مان اچان ٿي تان وڃوس ته. اڇا هاڻي ان جو گهڻو ٿيندو؟ باجي 500. ها. 650 روپي جو آهي. ها. اور هي توهان کي وي آء پي امپورٽيڊ آ ٺيڪ آ هن جا 1500 ٿيندا آهن. ڪجهه رعايت ته ڪيو نه. ٺيڪ آ توهان 1400 روپي مان هن جا. ٺيڪ آ اڇا ڳالهه ٻڌو هڪڙو گلاس پاڻي جو ته پياريو. پاڻي پياريان ها ها کوڙ پاڻي. اڙي باجي هي سامان ڪاڏي وئي؟ هو هي ته چونو ڪري وئي. اڙي ڪاڏي وئي؟ هلو جان ڇٽي. هو دڪاندار به چئي ٿو هوندو ته باجي الائي ڪاڏي وئي. گهر واري روز پئي چئي لپسٽڪيون وٺي آ، لائنر وٺي آ، باڊي اسپري وٺي آ. هي ته مال تان لاهيان. يار مري وياسي ته ڪاڏي ويو ڇوڪرو به. اڙي يار ڪاڏي وئين يار؟ باجي جو رشڪو ڏسڻ ويم، باجي جو نه رشڪو آ نه باجي جو ننڍڙو به آ اتي. تو مون کي ٻڌايو وئين باجي ته تو واري باجي رش ۽ چونو ڪري وئي ۽ سامان کڻي وئي. سامان کڻي وئي ته پوء ڏسون ٿا نه ڪاڏي وئي آ. هل ٻارو ڪر وڃ ڳوليس وڃي اچو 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 وڃون ٿا.